پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ سیاست ءَ گوں گپ ءُ تران ءِ راہ ہرچ وھد ءَ پچ بہ بنت۔ ڈائیلاگ ءِ اتھارٹی مزن وزیر ءِ گورا انت۔ شہباز شریف ءَ گوں دزبندی کناں اپوزیشن ءَ گوں ڈائیلاگ بہ کن، بلے اپوزیشن ءَ گپ ءُ تران ءِ واستہ شہباز شریف ءِ گورا آگی انت، پرچا کہ آ مزن وزیر انت۔ ڈائیلاگ ءَ پیسر شرط ایر کنگ مہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سلیکٹڈ مزن وزیر ملک ءَ ہمک وڑیں بحران ءِ دیمپان کتگ۔ سلیکٹڈ مزن وزیر دوبر اقتدار ءَ آرگ ءِ پندل سازگ بوگ ءَ انت۔ سلیکٹڈ جمہوریت ءِ ہلاف ءَ پندل سازگ بندات کتگ۔ عدم اعتماد ءِ سلاہ کارمرز کنگ ءُ سلیکٹڈ لوگ ءَ دیم دیگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ آئین ءَ مہلوک ءَ بنکی حق داتگ، 25 باسکی کمیٹی ءَ آئین تیار کتگ، 973 ءِ آئین ءِ سرا درست تپاک بوتگ انت۔ ملک ءِ راجدپتر ءَ گوں یکشلا آئین ءَ ترمیم کنگ ءَ باز ساوان بوتگ۔ دستور پاکستان عدل ءُ انصاف ءُ برابری ءُ آزادی ءِ ضامن انت۔ سپریم کورٹ ءِ جج جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ آئین پاکستان ارزشت زانگی انت ءُ ایشی سرا عمل کنگی انت۔ ما گوں آئین پاکستان ءَ اوشتاتگیں۔ اولی رند ءَ منا پارلیمنٹ ءَ لوٹائینگ بوتگ۔ من اتکگاں، من ادا ہچ وڑیں سیاسی گشتانک دیگ نہ لوٹاں۔ من وتی ادارہ ءِ نیمگ ءَ گوشگ لوٹاں کہ ما اے کتاب ءِ شرپ ءَ بکنیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ پنجاب ءَ گچینکاریانی ہرچ ءُ درچ ءِ بل قومی اسمبلی ءَ پیش کتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ دنیا پاکستان ءِ دیمروئی ءِ توسیپ ءَ کنگ ءَ بوتگ۔ پاکستان 2030 ءَ داں 20 مزنیں معاشی ملکانی سرپ ءَ ہوار بوگ بوتگ، بلے پاکستان ءِ گچین بوتگیں سرکار ءِ ہلاپ ءَ پندل سازگ بندات کنگ بوتگ۔ خضدار ءَ گرانندی سوب ءَ بازار ءَ مہلوک مچی ءُ میڑی کم انت۔ گد ءُ پچ ءِ بیپار ءَ گوں ہمگرنچیں بیپاریانی گوشگ انت کہ اے سال ءَ عید ءِ سیزن ءَ بیپار نہ بوگ ءِ برابر انت۔ بیپاریانی گوشگ انت کہ ملک ءِ گرانندی آزمان ءِ سر انت، دیمروئی کجا بوت کنت؟ واشک ءَ رمضان مبارک ءِ دومی عشرہ ہلاس بوگی انت، بلے گرانندی کم نہ بوتگ۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءِ سر انت۔ گرانندی ءِ سوب ءَ رمضان مبارک ءِ ماہ ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم نہادانی گر ءُ دار کنگ ءَ بے سوب انت۔ پنجگور ٹو رخشان پل پرشت ءُ پروش بوگ ءِ سوب ءَ سپر ءِ قابل نہ انت۔ چہ ایشی سوب ءَ مہلوک پل ءِ سرا روگ ءَ جنجال آگ ءَ پیش آگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پل پرشت ءُ پروش انت، ایشی ءِ سرا سپر کنوکیں گاڑی کجام ہم وہدے ءَ ویل ءِ آماچ بوت کن انت۔ جیکب آباد ءَ رمضان شریف ءِ دومی عشرہ ہلاس بوگی انت، بلے گرانندی روچ پہ روچ گیش بوان انت۔ گیش بوتیں گرانندی ءِ سوب ءَ مہلوک ءِ واستہ عید ءِ زرت ءُ زور ہم مزنیں جنجالے جوڑ بوتگ۔ رمضان گرانندی ءَ روچگدار پریشان کتگ انت۔ ماشکیل زند ءِ ایدگہ بنکی آسراتیانی چیز زبہر بوگ ءِ ہمراہی ءَ یوٹیلٹی اسٹور ءِ آسراتی ہم زبہر انت۔ یک نیمگے گرانندی طوفان انت ءُ دومی نیمگ ءَ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ رمضان مبارک ءِ ماہ ءَ مہلوک گرانندی ءِ جنتر ءَ درشگ بوگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ کوٹو موٹو چوک ءِ سرا گوستگیں روچ ءَ کشمور ءَ بے گناہ کشگ بوتگیں پروفیسر اجمل ساوند ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کشمور ءَ پروفیسر اجمل ساوند بے گناہ کشگ بوتگ۔ آئی ءِ کشندہانی دزگیر کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ آئین پاکستان یک تاریخی کارپدے، آئین مروچی ہم زندگ انت ءُ سلامت انت۔ 1973 ءِ آئین ءَ وہد وہد ءِ سرا ترمیم کنگ بوتگ۔ مروچی ملک ءِ راجدپتر ءِ واستہ یک ارزشتے داریں۔ آئین سازی کرد ادا کنگ ءَ ما وتی مستراناں جہد مدام ساڑاہیں۔ مروچی اتحادی سرکاراں سالے سرجم بوتگ۔ آئین پاکستان ءِ تحفظ مدام کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار شہید ءُ دو ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا کچلاک ءِ دمگ ءَ ایگل اسکواڈ ءِ ورناہانی سرا ارشکاراں تیرگواری کتگ۔ جامعہ بلوچستان ءِ جوائنٹ ایکشن کمیٹی ءَ استادانی ءُ ملازمانی تنیگت ءَ 3 ماہ ءِ تنخواہانی ادائیگی نہ کنگ ءِ سرا برانز شانی درشان کنگ بوتگ، جبکہ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ ننداکی ہم جار جنگ بوتگ۔ شاہ علی بگٹی ءِ چیردستی ءَ جوائنٹ ایکشن کمیٹی جامعہ بلوچستان ءِ یک اہمیں ءُ ہنگامی دیوانے بوتگ۔ چیئرمین تحریک انصاف عمران خان ءِ سرا کوشی ارش ءِ پٹ ءُ پولی افسر دل ءِ دورہ ءِ سوب ءَ بیران بوتگ۔ تھانہ صدر وزیر آباد ءَ تعینات ایس ایچ او عامر شہزاد ءَ دل ءِ دورہ ءِ سوب ءَ بیران بوتگ۔ ایس ایچ او عامر شہزاد عمران خان ءِ ارش ءَ چہ کیس ءِ اولی پٹ ءُ پولی افسر بوتگ۔ بنجاہی سرکار ءَ توشہ خانہ ءِ تفصیل پبلک کنگ ءِ فیصلہ چیلنج کتگ۔ بنجاہی حکومت ءَ توشہ خانہ ءِ تفصیل پبلک کنگ ءِ سنگل بنچ ءِ فیصلہ لاہور ہائی کورٹ ءَ چیلنج کتگ ءُ سرکار ءَ ایڈیشنل اٹارنی جنرل ءِ وسیلہ ءَ اپیل ہم دائر کتگ۔ لاہور ہائی کورٹ ءِ دو باسکی بنچ سرکار ءِ اپیل ءِ سرا کیس گوشداریت۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ دفعہ 144 ءِ ہلاپ ورزی کیس ءِ درگت ءَ شاہ محمود قریشی ءِ عبوری ضمانت ءَ گیشی کتگ۔ اسلام آباد ءِ انسداد دہشت گردی آمدگس ءَ شاہ محمود قریشی ءِ ہلاف ءَ درج دو مقدمانی سرا کیس گوشدارگ بوتگ۔ پی ٹی آئی راہشون شاہ محمود قریشی ءَ وتی وکیل علی بخاری ءِ ہمراہ آمدگس ءَ پیش بوتگ۔ پیسریگیں صدر مملکت ءُ صدر پاکستان پیپلز پارٹی آصف علی زرداری ءَ 973 ءِ آئین ءِ گولڈن جوبلی ءِ موہ ءَ قوم ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ آئین ءِ تحفظ ءِ واستہ ہمک قربانی دیگ ءَ چہ پد کنز نہ بیں۔ آصف علی زرداری ءَ گوشتگ کہ قائد عوام ذوالفقار علی بھٹو شہید ءَ 973 ءِ آئین ءِ دروشم ءَ ہما ٹیکی داتگ کہ آ متفقہ دستور انت۔ متحدہ قومی موومنٹ ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ ما پاکستان دو باراں ٹکر کتگ ءُ پاکستان ءِ راجدپتر ہم دو باراں پروشگ بوتگ۔ 70 ءِ دہک ءَ چہ ساری پاکستان گہتر بوتگ۔ پاکستان ءِ جمہوریت ہمینچو آزاد انت۔ بلوچستان ہائی کورٹ ءِ فرمان ءَ نظر انداز کنان ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ صارفین ءِ گیشیں بل روان داتگ ءُ گیشیں بلانی چارجز ہم پدر نہ کتگ انت۔ بنشون ءَ سوئی سدرن گیس کمپنی ءِ بلنگ منیجر ءُ کمپنی حکام ءَ بلوچستان ہائی کورٹ ءِ فرمان گوات ءَ بال داتگ انت ءُ گیس ءِ بلاں گیشی چارجز جتگ ءُ بل روان داتگ۔ پنجاب ءَ شکر ءِ نہاداں گیشی ءُ شکر ءِ شپکی ءِ پٹ ءُ پول بندات بوتگ۔ بنشون ءِ ردا تنیگت ءَ 4 لکھ ٹن شکر افغانستان ءَ شپکی کنگ بوتگ۔ شکر ءِ نہاداں 25 کلدار گیشی بوگ ءَ چہ ملزاں 115 ارب ءِ فائدگ بوتگ۔ سوراب ءَ گران نہادی ءَ دہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر ہم تکانسر کتگ۔ ملک ءَ اے وہد ءَ تاریخ یک گران نہادی ءَ اتکگ۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دست ءِ رسا ڈن انت۔ دہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگرانی گوشگ انت کہ ما تیوگیں ہپتگ ءَ پوریاگری کنیں، بلے گران نہادی ءِ سوب ءَ دہاڑی مارا ہچ نہ پجیت۔ فیصل آباد ءَ رمضان ءِ ماہ ءَ نیبگانی نہاد آزمان ءِ سر انت، ہمک نیبگ مہلوک ءِ دست ءِ رسا ڈن انت۔ دومی نیمگ ءَ منافع خور سرکاری لسٹ ءِ سرا ہم عمل کنگ ءَ نہ انت۔ دکان وتی مرضی ءِ سرا چیزانی نہاد ءَ بندگ ءَ انت۔ معاشی بحران ءِ سبب ءَ بیپاری بیسیاں گوں تیزی کم بوان انت۔ 90 درسد بیپاری ادارہانی گوشگ انت کہ ما رنگ راہاں روگ ءَ انت۔ 72 درسد بیپاری ادارہ پاکستانی ممکنہ ڈیفالٹ ءِ سبب ءَ پریشان انت۔ ایشانی تہا 49 درسد گیش تکانسر انت۔ ملک ءِ گران نہادی ءِ شرح 44.49 درسد ءَ سر بوتگ۔ اے ہپتگ ءَ ملک ءِ گران نہادی ءِ شرح 0.92 درسد گیشی بوتگ۔ بنجاہی ادارہ شماریات ءِ ردا اے ہپتگ ءَ 27 بنیادی ضرورتی چیزانی نہاداں گیشی بوتگ۔ حساب ءُ داد ءِ ردا مرگ ءِ گوشت ءُ ایدگہ چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔